قصہ ایں واجہ ملا لٹرے۔ مردے است سامی نامیں، شوانگے ءَ بزگ۔ اے پس و مسے گون اتاں، چارینتے، بلے تنگ اتکگا وتی شوانگی ءَ چیں۔ بیزارا ہر رو ہمے پس، ہمے پسانی لیڈ و اشانی بو و باس، یکوں دلمانگا کہ من وتی پساں کہ استیں شاں وڑے نہ وڑے کہ دگہ مردمے ڈیک بوا، سودائے چیزے بی دیاں، اے کار جندا یلہ دیاں، او کارے و نہیں۔ ہر رو یہ جنگل و پرا جنگل، یہ ڈگارا پس رواں، اشی گواں مڑ گوں، آئی گواں مڑ گوں۔ مصیبتے ہے نا۔ گڑا یک روچے واجہ لہتے مردا ڈیک وا سامی گواں، ہمے روشی باریں پس بائے نہ کنے، گوشتے من بائے کناں۔ چے وڑے؟ گوشتے بلے من پسانی منی با کنگ ءِ کسیں طریقہ ایشیں کہ ما وتی سجیں پساں اور دیاں، یکے نہ دیاں۔ شر، اور قیمت چنچکیں؟ شاں ججک، ججک، قیمت 6 کلدارا شاں وتی پسان کسیں بہا کو وتی سامیا۔ بہا کو نی دلا اودے کو رواں شہرا۔ شہرا رواں کمو آب و ہوائے بدل کناں۔ پہ وتا مہرے درگیجاں۔ 6 کلدارے زرتاں و شو شہرا، شہر تباہ و شہر ہنرا و چیزا سرپد نہ۔ شو واجہ شہرا، اودا سر بی، می 6 کلدارے گوناں۔ پٹاں پٹاں گڑا ایشی درگیج چوشینے۔ مولد ایشی گوں ڈیک وا مولدا۔ گوشی کہ مولد تو منا بگو ادا مہربان کجا رسی کہ گوں ما مہر بکن، گوں ما کارے بکن۔ ہائے گو، اے رسید ہے شہر توکا، اے وڑیں چیز ترا دست کپی۔ گڑا واجہ اے مولد شو وتی بانکار گو بیا بیا، چی پہ احوال اتکا۔ پہکیں شوانگے 6 کلدار، 7 کلدار گوں شاں من تو پولیں۔ شی برو بیارے واجہ آرتی۔ گوشی بانک شی گوں تو مہر کن، سیر و سانگ کن، مطلب تیار ہیں۔ یا چارے، اوہ، عجب خوبصورت ہیں۔ من وتی زندہ چوشیں خوبصورتیں نیتا۔ نی ایشی سرا گنوک بیشے، گوشتے ما چارگ لوٹاں تی مطلب پاد و ماداں باریں پاد گے کمو لانچ چاراں مردی پاد چطوراں۔ گوشی کہ مرد پائدہ ماں یہ پادگا لانچاں، ایشی یہ کستے مفتا لانچگ نبی۔ گوشتی مطلب 2 کلدار دیاں۔ گڑا واجہ شی کمو پادگا وتی لانچے، 2 کلدار شو سامی ہے۔ دومی پادگا لانچے، دگہ 2 کلدار، کمو گردن و مردنی پیش داشتاں، دگہ 2 کلدار سامی ہمیں پاد و مادانی چارگ گوما الا اللہ۔ شی زر کٹتاں۔ زر کٹتاں نی گیشتریں واگ داشت، شی نا بابا، بی زر ہچ نبی۔ برو۔ سامی واجہ پاداں گران بی، پاسوں شوتاں، شوانگی ہوں شو، نی سامی ہما لٹ چوشنت کہ ہما بڈ چادر واہند ہچ نی۔ سامی واجہ درا۔ سامی درا شو، شو دگہ دہکان کاری گما ڈیک وا، دہکان کارا گوشتی کہ منا تکرا کارا بدار۔ دہکان کارا، من ترا کارا داراں، بلے تو کار و مار زانے؟ شو کار زانا، پیسرا شوانگی کتا، من نی زمیناں کار کناں۔ لدے جناں، کشانے چین کناں، گڑا دہکان کارا تکرا کارا داشت۔ گوشتی من ترا یک زمین نی گشیناں دیاں، پہ کنوری تئی، بکن و بور۔ من کرا زمین باز ہیں۔ اے مردا لہتیں زمین ہوں دا، لہتیں کٹگی توم دا، ایشی شو کشت، کٹگ شی ڈگار کٹگ بی برابر بی، انچو دبلٹ بی کٹگ۔ کٹگاں بر لٹ کشتا کٹگانا۔ ایشانی واجہ دیان کو یک یک دانگے کٹگ چو مردمانا، مردمانا کٹگے دا، گوشتی کٹگا، اے پہ ملا کسے لٹر سر ثواب بزیرتی شمیگے۔ یہ گپ چلتے چلتے کل کماشانیا، یہ گپ شو ملا لٹرا سر بی، بیا مردے درتکا، یہ تئی نام سرا کٹگ کہ استیں شویں کنگائیں، دئیگائیں۔ ملا لوٹروں پاداں گراں کو آت کت مرد کرا۔ کٹگے گچین کو برتی پروشتی وارتی۔ کٹگارا کہ وارتی و مرد رسے سلام علیک۔ گوشی، من تی کٹگے سستا، گوشی کٹگا ملا لوٹرے سرا ثواب کٹگ تئی۔ گوشی، اے چے مقام ترا گونے تو ہر جاگہ ہر مردمارا کسے منی نام اگرے چوینا کنے۔ گوشتی، واجہ توے ملا لوٹر، بیا واجہ من دستاں دست ملائیں کارے کو۔ گوشتی، من وہ ہمائیں تئی شوہازا بیتگم۔ من نزانتا ترا چون بشوہازاں۔ من پمشکا ہمے کٹگانی سرا تئی شوہازگ ءَ یک پندلے سازتا کہ من تئی نام ءَ گراں، بلکیں تو اش بکنے و بیائے پاداں بگرے منی کرا۔ گوں من بلاہیں کسیں ظلمی بیتا۔ چی بیتا؟ گوشی بیا چو چو، ما وتی پس با کتگاں 6 کلدارا، ما شتگاں شہرا، اودا کستیں لہتے می شہری من رد داتا، منی 6 کلداروں برتگاں، منا ہما جنکوں نہ داتا، مطلب سانگا و۔ گوشتی اللہ خیر کن، تو منی کرا اتکے گڑا ترتیب بی۔ ملا لوٹرا واجہ امبراج دوئینانا۔ گوشتی برے تئی مطلب چنا گریاں رکار زرتے وتی رادگ بیتاں رایا۔ گوشتی پسے زیرگی شوانگی گوں ڈیک وارتے سلام علیک بی۔ شوانگ گوشتی پسے قیمت چی کری؟ شوانگ کلدارے، ملا لوٹرا کلدارے کشت دا۔ زی کلدار شوانگا زو، شوانگ گل بی، پس کلدارا با بی۔ کم رایا شو پدا بیرو کتے ات شوانگ کرا۔ تی شوانگ منا آ مستریں پاچنے لوٹی۔ آ پاچن تو چون کن، ہما کلدار کہ من ترا داتا، آئی ءَ بزیر، اے پسا بزیر من آئی ءَ بدے، شوانگا چارے، کلدار رسے، پسے رسے، یا رسے، شوانگ شی ہڑیں تو دی گپانی تو۔ مزنی وجہ پاچنی بو کم راہ شو، اے مردار سامی یار گوشتی، گوشتی، اے مرد گندے سود بکن، تی حساب راست بکن۔ اتمن منارا کستیں بے دنبائے کئے۔ تو چونکا ہرا پسا زیر برو، وتارا کمو چو اندیم کن، شی من وٹا اینا۔ وجہ مرد شوانگ نیم راہ شو، شوانگ ترانگا کپ، ملا لٹرا کستیں، اے مردا منا رد داتا، آ وگا یک کلداری منی پس برتا، پس او چونا منی وتی بیتا۔ آئی اشانی پاد گران کو اتکا ملا لٹر جا دے دے شو کور توکا تی پچ مچان کشتی مانگو جاگے چیرے دا میں آپ توکا نشت۔ یہاں شدیں شوانگ شی پدام بی، پدام بی یاد گتیس۔ سلام علیک بی شی کہ مرد تو منا رد داتا، تو کستیں کلداری منی بلائیں پاچنی برتا۔ آ وہ پس منی بیتا تو تو حساب تو رد داتا، نی شو من ترا رد نہ داتا، تو وتی پیسہ لگے ننو کی تو نہ۔ گوشی، نا، بریں قاضی ءَ۔ گوشی، قاضی ءَ من کایاں، بلے منا بچن، ما ادا آپ توکا برہنگاں کپتگاں۔ ای وڑا درآیگ لب سماہ ءَ قاضی دیوان ءَ روگ نبی۔ تو چونکاں تی ہمے پچ پوشاکاں منا دے، تو چرک کن۔ من پچ پوشاکاں گورا کناں، تی گوں من کایاں، تو چرکا بی شر جا۔ شوانگا چارے پاچن گپ پاچنے گی۔ ای ہرچی قربانی ءَ بدے۔ گڑا وجہ مردا پچ پوشاکاں نہ دا، ملا لٹرا گورا کتاں وتی، مرد در چرک کشتا قاضی کرا۔ قاضی کرا سلام علیک بیتا، قاضی گو، ہاں، بگوشے بھئی شمے مسئلہ۔ گوشی، واجہ، نی ملا لٹر نہیں۔ ای گنوکے منی دنبا کپتا کہ بیا تو منی پاچنی برتا۔ من ای مرد جندا پجا نیارا نزانانی۔ ای سرا بروبری مردے نہیں۔ مردا، عام دومی مردا گوش، مشوانگا گوشتی، واجہ ای قاضی، ہمنی کرا اتکا، اشیا کلداری ہمنی کرا پسے زرتا، پدا رندترا گوشتی کہ کلدارا و امرا ہمے پس کہ من منی کرا زرتا بیت، ایشی ءَ بزیر، مزنیں پاچنا بدے، ما آ ٹیما نزانتا داتا۔ بلے ما ہردے کہ ترانگ کتا، من چارتا ایشاں منا رد داتا۔ گوشتی، واجہیں قاضی، ایشی ءِ گپ باوری نیاں۔ یہ سکیں چو دگوڑیں چو سرا بروبریں مردے نی، جندا بچاری، چرکانی توکاں چکر رگیں۔ بچار قاضی، گوشتی، قاضی، تو انی بچا، اے کم و ہمے دمان توکا ڈائریکٹ گوشی، اے گد منی آں۔ اے منی گدانی ہوں دعوایا کن۔ مرد جسرے واجہ قاضی گد منی آں۔ شے گورا آیاں گوشتی، مرد ترا بی بی کہ گد تئی آں۔ دو یوز کو مردیا کتا۔ اے مرد ساریا نہیں گپ جتا۔ تو اتمن دروگ بندگا واجہ۔ مرد نوجے قاضی کو کہ ٹگل منی دیما چکے، باید دوبر تو مردم گران کو منی کراو منی وادار زوال کو من ترا کستیں۔ 20 ترا بڈا دیاں تو شر بے تو سک امک کے۔ شوانگ ءَ وجہ پس بو۔ ملا لوٹر وجہ پاداں گران بی شو ہما مرد کرا، ہما مرد کہ ہر پس گونتاں، زرتاں شتاں ہما شہرا و ہما ماڑی کرا کہ ہمودا شوانگ رد دیگ بیتگا۔ اودا کہ سر بیتاں، سلام و دروت بیت، نشتاں شو پس گونے۔ گڑا ہمیں سامی ءَ پرماتی گوشتی، برو تو کارچی پگرو بیار ہمیں لوگا چیں۔ کہ شو کارچار پگے آؤ۔ نیمی بانکو ہمیں مولد درتکاں چو برزا ہمیں وتی بادگیرے گشن چارگایاں۔ ملا لوٹرا وجہ پس اوشتارینتا، کارچ چپی کتا، پس گٹا داتا، چچش کنگا انت۔ بانکا وتی مولدار گو، ای اتمن ای پس کشگا نزانہ، پس واپینگی، شنکری لاک کنگی، کارچ راست کنگی، تو برو سوج بدے۔ بانک وجہ چمودا بادگیر ایر شی واجہ، ای کارچا راستی کان، پسا دیما قبلہ کان، دور دین، ای سرا بری۔ چو برگ نبی شان چو کو پس کش، نی پوست جنگا پدا ملا یا ہنر کو۔ پوستا سبرا چی چچش کان، انگو آنگو کان، مولدا پدا کہ بانک وتی مولدار پرما برو بش پوست جنگا ہم سوندا تا بدے۔ بانک پوست چو چو جنگ بی پوست جتے۔ ترنسگا ہمیں وڑ ہنر کوشاں، گرادگا ہمیں وڑ داں کہ مولے دات، مولے دات ہمیں ترنسگا مدد کو، گراست و دات برابر تیار کو، گوشتی مولے تھو بے رائیں زالی ہے۔ نی ملا لٹرین۔ تئی وڑیں زال ما و ما چو کنگشتیں مردمی ما ہچ جاگہ نہیں تا، تو خوبصورتیں ہوں، تو عقلا مندے، ما و ہچ نہ زانیں، پسیں جنگلی گنوکیں۔ تو تئی بانک مرچی ورگا مئے کرا ہے۔ تو بانک مرچی ورگا مئے کرا ہے۔ بی اگن شما نیائے، من منجلا چپی کنی، مثل گوشتان ریشی، من ورگا نہ وری۔ یہ شو بانک کرا، بانک بیا ابا چوشیں گپے جنے، بانک شریں۔ پس شریں پسی بیتا، چو گندگا شریں۔ مردم رو جنتے گوں گوشتا وا۔ شتاں شام جو ورگ و کار کو چیز کو برابر بیتاں، وقت واب بیتاں، صبح گڑا وقت وابش کو۔ صبح گوشتی کہ ملا لوٹرا شان گو کہ مردا پجا کار شما ای مردا شی۔ بانکار گوشتی کہ تئی کرا دوشی واب بیتا، بلے تئی مردا زانے، بانکو چو چمانا زوردا چڑھتی گوشتی، او واقعی یہ مرد ہمائیں کہ یہ مرد ہم شش کلدار من داتا شی، تو یہ مردا رد داتا۔ شش کلدار حوزہ مردا پادان پیش داشتا اور را داتا، ای وہ ہنرے نہ بیتا۔ چونکہ یہ مرد گون تو، دوشی گون تو مہری کتا، تو چونکہ ایشیانی سانگ بکن، یوں چارے ہو، واقعی نی ہمیں وڑ کنگی کہ ملا لوٹر مارا وہ بدنام مکن۔ گڑا واجہ ملا لوٹرا شانا۔ ملا لوٹرا کہ استیں شانا دا سانگ ءُ مولدار گوشتی، من ترا گت نہ کناں کہ من چو پیر ءُ عاجزاں۔ تو پہ وت دگہ ورنائے گچین بکن۔ ملا لٹرا واجہ پشتارا مان دات کتی لوگا۔